بلوچستان ءِ حوالہ تو بچارے، ہر نیمگا اڑ و جنجال، بیہار، مسئلہ است۔ سماجی حوالہ ءَ مروچی ما جائزہ گرگ لوٹیں کہ مئے سماج ءِ توکا چونیں بیہار و چیلنج است، آہانی مقابلہ کنگ چون بوت کن؟ غریبی و نیزگاری، بے روزگاری، جان سلامتی ءِ نہ بوگ، مردم نفسا نفسی ءِ، ذہنی پریشانی ہمچو زیادہ ایں، شدیک و گژن ایں۔ یک مسئلہ نے کہ ما آئی ءَ گپ بجنیں، مسئلہ باز ایں۔ تو اشانی چون آہانی مقابلہ کنگ بی یا مسئلہ آنی گیش و گیواری چون بوت و دیمترا آہانی مسئلہ چچو خطرناکیں دروشم ءَ کہاں، ما اے زانگ لوٹیں کہ پرچہ کہ سماج ءِ توکا یک فیملی کہ خوشحال بی، وشحال بی، تو آ زندگی ءِ اے دگہ دیمرویانی بابت ءَ فکر کن۔ وھدے کہ آ تکلیف ءِ تہا بی، آ بدحال بی، تو آ بازیں چیزاں چہ وترا زبر کن و وترا بے خبر کن۔ تو لازمی کہ سماجی حوالہ ترقی ءِ کار کنگ ءِ ضرورت است۔ شرف دار، اے موضوع ءِ سرا مئے دو مہمان ایں۔ مئے اولی مہمان ایں چیئرمین اسلم بلوچ۔ چیئرمین صاحب، وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑ ایں؟ چیئرمین صاحب دراج مدت ءَ سیاسی و سماجی کاراں ہوار ایں گوں و ما گیشتر سرپد ایں کہ بلوچستان ءِ سماج ءِ توکا ہر وڑیں مجلس و دیوان باں گون ایں گوں، تو ما زانگ لوٹیں کہ بلوچستان ءِ سماج ءِ توکا یا بلوچ سماج ءِ توکا چے وڑیں چیلنج است ایں، ما چیئرمین ءَ جست کنیں۔ شرف داراں، دگہ مئے ورنائیں سماجی و سیاسی ورکرے گوں ما ساڑی، آغا حق نواز۔ آغا، وش اتکے مراگش ءَ۔ وش نام۔ طبیعت جوڑ؟ مدام آغا مئے دیوان ءَ کیت۔ لازم آ ہم سماج معاشرہ ءِ توکا یا سیاست ءِ توکا ہوار ایں گوں، تو لازم ما اے زانگ لوٹیں۔ جی چیئرمین صاحب، بلوچ سماج یا بلوچستان ءِ سماج ءِ توکا جنجال باز ایں، غریبی، بے روزگاری، بے تعلیمی، گژن، بلے پدا بھی اے درائیں حالاتانی توکا اسپرٹے ہم گندگ بی سماج ءِ توکا، یک یکجہتی، یک آوازے، یک توارے، یا دیم ءِ واسطہ، عاقبت ءِ واسطہ یک امیدے، درائیں حالات ہم تہا۔ تو وت اشاں چے پیم تجزیہ کرے بہرحال؟ زاہد جان، تئی باز مہربانی، منتوار ہوں۔ جی۔ شر، مرچی حالاتانی مطابق موضوع چوز کرتا۔ شر، یک سماج ءِ توکا لہتے کمپوننٹ اے وڑے استاں کہ آ ضروری ایں یک سماج ءِ ترقی ءِ واسطہ۔ آنی یکے ایش ایں کہ ایجوکیشن، صحت ءِ سہولت، فیسلٹیز، امن امان، روزگار، اے سہ چار چیز اے وڑے استاں کہ انسانی سماج ءِ واسطہ ضروری ایں۔ بنیادی حق ایں۔ بنیادی حق ہم استاں۔ بیسک رائٹس ایں، بنیادی انسانی حق ہم استاں۔ اور سماج ءَ خوشحال کنگ ءِ واسطہ ہم اے کمپوننٹ لازمی یا ضروری ایں۔ جی۔ درساں چہ اولی کہ استے تئی کمپوننٹ آ چہ تئی سوسائٹی ءِ توکا جہالت ریشو چی و تعلیم چی صورتحال ایں۔ دومی ایش ایں کہ صحت ءِ سہولت استے نیستے، مردمے کہ استے بیمار بی، آ انچیں جانورانی وڑا مری یا جاگہ آرا سہولت استیں کہ تو برے یا ٹپی بی، اے سوسائٹی توکا ہر ٹائم بی استیں۔ سیمی ایشیں کہ تئی نوجوان کہ مطلب کالجز آں، یونیورسٹیز آں، نوں یک اندازہ ایشیں کہ سال ءَ 50,000 نوجوان گریجویٹ بوگا بلوچستان۔ ایشانی واسطہ روزگار ہم استیں یا بس اے وانگاں و فارغ بوگاں۔ چارمی ایشیں کہ اے درسیں چیزانی تعلق گوں امن آئیں۔ امن امان آئیں۔ اگر تئی سوسائٹی ءِ توکا امن استیں، سکون استیں، تو روزگار ءِ مسئلہ ریلیٹڈ گوں امن ءَ و سکون ءَ۔ ڈنا چہ کسے کئیت ادا انویسٹمنٹ کاں، چار مردم ءَ روزگار دنت۔ تو آزادیں، شپا کار کنئے، روچا کار کنئے، تو وتی واسطہ یک روزگارے درگیجی۔ بلے ایشیں کہ ادا نوں اے درسیں سہ چار چیز کہ من ایشاں مینشن کو، اے درس چیلنجز آں کہ اسکول ءِ، اسکول ءِ پوزیشن چی؟ آیا اسکول ہما تقاضانا پورا کنگا ایں؟ پرائیویٹ سیکٹر دیما اتکا، کاروبار و بزنس شروع بوت۔ بزنس شروع بو۔ اسکول نا تئی سرکاری اسکول آنی سرا نوں مخلوق ءِ ٹرسٹ ہچ نی۔ پرائیویٹ اسکول ءَ بلے کہ مڈل پاس ءِ او ایف اے والا جنکے وانینگا ایں اور کس وتی گونڈو ءَ پرائیویٹ، پرائیویٹائز بو، کاروبار جوڑ بو۔ او ہیلتھ فیسلٹیز، سرکاری اسپتال ءَ تو برو، ہما ڈاکٹر کہ سرکاری اسپتال ءِ جندے ہیڈ ءِ سربراہ ءِ، آرا معمولی تکلیفے بی آ پرائیویٹ اسپتال ءَ رو۔ وتی علاج ءَ ہمے وتی اسپتال ءَ کت نہ کن۔ و سرکاری استاد وتی چکاں پرائیویٹ اسکول ءَ وانین۔ پرائیویٹ اسکول ءَ وانینش۔ و روزگار ءِ ذریعہ بچار مئے بلوچستان ءَ، بلوچستان نیم پاکستان ءِ۔ رقبہ ءِ لحاظ ءَ نیم پاکستان ءِ، آبادی منتشر ءِ۔ بلے ایشیں کہ انسان تو استاں نا، اگر منتشر آ، بلے ایشیں کہ انسان تو استاں نا، سہولت و آسراتی دیگی۔ یک کمیونٹی آ 2 لکھ مردم آ، آ ہم اسکول لوٹی، یک کمیونٹی آ 4000 مردم آ، آ ہم اسکول لوٹی۔ انسان تو استاں نا۔ امئے بیسکلی بنیادی طورا، تاریخی طورا، روزگار ءِ بنیادی یک ذریعہ بوتا، اے تئی کہ استیں گوادر ءَ چہ بگر، ایک تئی کوسٹل ایریا اورماڑہ، گوادر، پسنی، جیونی، اے پورا ایریا ءِ روزگار ءِ ذریعہ تئی بوتا دریا، سمندر۔ ٹھیک ہے؟ جی۔ دومی بوتا خلیج۔ مردم خلیج ءَ شتاں، روزگار کرتا، یا کہ استے سمندر ءَ فشنگ کرتا، ماہیگیری۔ دومی پدا تو دیما کائے، پدا دشتا چہ شروع بی، تربت ءَ چہ، اے پٹی پورا کہتے پنجگور ءَ تک۔ ایشانی روزگار ءِ ذریعہ تئی ہمسایہ ملک بوتا نا، ایران بوتا۔ تجارت بوتا، روگ و آگ۔ نوں تجارت بند ایں، و ایلیگل کنگ بوتا۔ پدا آئی ءَ چہ دیما اے تئی چاغی ءِ بیلٹ ءِ، اے تفتان، اے زاہدان ءَ گوں ٹچ بوتا۔ تئی تجارت ءِ یک گیٹ وے بوتا۔ تفتان روزگار ءِ بلائیں وسیلہ بوتا۔ وسیلہ بوتا۔ پدا دیما افغانستان ءِ۔ تو چمن ءَ اے پورا کہ استے پٹی 1100، 1200، اے دریا کہ گوں سمندر ءَ 1100، 1200 کہ استے کلومیٹر ءِ، اے بلائیں مخلوق آباد اش۔ و اے مخلوق ایشان رشتہ داری ءِ گوں افغانستان ءَ، گوں ایران ءَ، گوں خلیج ءَ۔ جی سر۔ نوں گوادر ءِ مخلوق ءِ، گوادر ءِ نوں یک گوارے گوادر ءَ، دومی گوار کہ استے مسقط ءَ۔ ای اور ایران۔ اچھا، اے دا لین ءِ ہما زمانہ انگریز ءَ کشتا۔ تو ہما لین ءَ ہما پدا کہ دو بہر باگ کتا۔ نوں ہما ہمیں لین ءَ کو فینسنگ۔ نوں مسیت پاکستان ءَ۔ جی ڈاکٹر صاحب، لہتے چیئرمین صاحب تو نقطہ دیما آؤ، ما نوں ایشانی نیمگا پدا رویں کہ آخر اے مسئلہ وتی جاگہ استاں۔ جی شرپدار اشکنوکاں، چیئرمین ءَ مئے سماج ءِ توکا گیشتریں مسئلہ کہ بنیادی تاں آ ظاہر و پدر کتو۔ تو اے مسئلہ واسطہ ریاست ءِ ناکامی بی، بے سوبی بی، یا ملک ءِ تہا نظام و قانون نہ بوگ ءِ وجہ بی۔ بلے شرط اش کہ کمیونٹی، یک معاشرہ ءِ توکا انسان نشتگ، آہاں ہم طاقتے ہست، آوازے ہست، توارے ہست، تپاکی ہست۔ آخر ہا وتی ذمہ داریاں چے کتو کناں؟ چونکہ مجلس ءِ مقصد عوام و الس ءِ، تو عوام الس ءِ طاقت چی؟ اگاں انچو کہ چیئرمین صاحب ءَ بازیں بنیادی سماجی نقطہ دیما آؤ، تئی خیال ءَ نوں آخر آ بے سوبی وتی جاگہ استیں، آئی ورکرز ہم مئے سسٹم ءِ تہا ایں، بلے آخر کمیونٹی چی رول پلے، رول ادا کتو کن یا رول وتی پیش داشت کن تاکہ سماج ءِ توکا ترقی بی؟ منتوار ڈاکٹر صاحب، وشی بیت کہ ہما درخت کہ ہمارا ساہگ ءَ دینت، ہما وانی چیر دستی ءَ نندوکن چیئرمین اسلم صاحب ہمے سیاسی استاد ایں۔ چونکہ مئے تعلق شہ یک انچین سرزمین انت کہ آ دا ہما مہرگڑھ ءَ ہم گوشن کہ یک سیولائزڈ قومے۔ سیولائزیشن ءِ تاریخ ہم میار کنن تو شہ عراق ءَ شروع بیت۔ تو آ دا میال کنن کہ یک مخلوق ء وتی زند ء چون گوازینی، ہاں۔ کاشتکاری چون کنت، نکاسی آب ء نظام چون بوتہ۔ مروچی اما ہر جاگہ کہ آباد انت، ایشی تہ کہ تو ہمے کملی انچو کہ چیئرمین صاحب گوشت کہ وانگ نیست امارا۔ شومی قسمت ہمے ایش انت کہ ورگ ء صافیں آپ ہم امار نصیب نہ انت۔ ہمے علاقہ انت تنیختی اور بیت، مخلوق ہمے آپار جمع کن ناوڑ انت۔ ہاں۔ تو ہما آپا پدا پورا سال ہمے کہ است مخلوق ہم وارتے، سادار کہ داشتگ انت مالداری خاطرہ عام ورنتے۔ ایشی تہ شموچن، اما بگوشن یال کنن بنیادی وڑے تہ کہ پلاننگ گما نیستیں۔ حکومت وقت ہر کس کہ آتا، ہاں۔ پری پلان چیزاں نہ کرتگ ء حادثاتی وڑ بوتگ انت۔ چونکہ یک رائٹر لکھتت کہ پاکستان ء تہ 6 ماہ ما بے آپی ء مرن، 6 ماہ مارا آپ ء کشی۔ ہاں۔ نون صورتحال ہمیش انت کہ اے خطہ ء تہ ما نشتگاں خوشحالی ء تہ زند گوازینگان، دومی نیمگ ء آپ انت اور آپار جاگہ نے۔ ہاں۔ تو کجام حد ء کہ ما نندوک انت حد ء تعلیم ء ہم کمی انت۔ روزگار ء سہولت چوک چیئرمین صاحب گوشت اے چیزانا۔ دومی ایش انت کہ ہمے ورنانا کس ء راشونی کنگ ء نہ انت کہ بنیادی مسئلہ چے انت ہمے اور آوان ہما چون حل کرتہ کنن۔ اے وقت ء بلوچستان یک خطہ ء ہمارا اے کنگی ات کہ ہما وتی آپار ء بچائینن، کجام آپ کہ ہمارا اللہ پاک نصیب کرتہ، ہاں۔ اور ہما وتی زراعت ء دیما برن۔ ہاں۔ ہما گندن کہ حکومت وقت ہمے زرعی کالج ء را یک این جی اوز ء را دنت، ہاں۔ کہ بجائے ہما وتی مردمانا زراعت ء شک واقف کنن، ہاں۔ یا نوکین ہمے ٹرینڈ کہ زراعت ء تہ کجام مشینری استعمال بی، کجام کھاد استعمال بینت، یا ہما وتی زمیندارنا چے وڑ زانتکاری بدین، ہما آ سیکٹر ہم بند کنگان کہ آؤکین ہمے نسل شہ زراعت ہم آ کونین ہمے طریقہ کار اتنت کہ ہمے پس و پیروک کرتنت۔ ہاں۔ شاہی تو مان چہ دور بوتن کہ نہ گما ہما سادار استنت کہ نون ہما آئرا کاشتکاری قابل کنن زمین ء۔ ہاں۔ آورتن انرجی سیور ء یا شمسی ء را بجلی ء نہ کاٹنگ کو۔ بجلی ء صورتحال اتت کہ نون ہم نوشکی ء تہ 6 گھنٹہ، 24 گھنٹہ ء تہ بجلی میسر انت۔ ہاں۔ یک نیمگ ء ہما گوشن کہ دنیا گلوبل ویلیج ء یک ہلک ء وڑا صورتحال انت اختیار کرتا کہ نزدیک آتگن۔ کم انت اے خطہ ء تہ صورتحال خراب بی، اما انٹرنیٹ ء بند کننت۔ ہاں۔ منی اسٹوڈنٹ اگر وانگ ء انت، آئی واحد انت ذریعہ ایش انت کہ آ وتی لیکچر ء تیار کنت۔ جی، اگہ باز اہمیں نقطہ دیما ہو، مطلب، آ مسئلہ ہو ظاہر کتاں کہ جی، اے سماج توکا چیلنج استاں۔ ضرور مسئلہ ہاں گیش گیوار کنگ سیاسی نمائندہانی کار انت، لیڈرانی کہ عوام ء الس ء نمائندگی کنن کہ آہاں اختیار استیں یا نیستیں، آ دگہ گپے۔ آ وتی فنڈ ء وتی علاقہ ء توکا چیئرمینے بوت کن، میئرے بوت کن، تو آئی ء ہرچ و درچ کن یا وتی عوام ء واسطہ طاقت جوڑ بی، جی۔ یا عوام ء وتی آواز توار چنچکیں کہ آ وتی مسئلہاں وت ایڈریس کن۔ نوں لازم ما پدا جی شرپداراں نقطہ چیئرمین صاحب ء آگاہ بازیں دیما مئے سماج ء توکا ظاہر کتوں۔ نوں ظاہری ء بد نوں ما گوشیں بھی مئے سماج ء توکا اے چیز چون شن گیش و گیواری بوت کن یا سیاسی ورکر و یا میر و معتبر ہما مردم کہ با اختیار انت، آہانی واسطہ چونیں پریشر ڈیولپ بی ماسز عوام ء یا عوام وتی مسئلہ چے وڑا گیش و گیوار کن۔ چیئرمین گپ گوں تو ایں، تئی خیال ء ایشی علاج چی بوت کن؟ اے مسئلہ تو بیان کتو۔ سر، بچار ادا شروع ء چہ انڈسٹریز نہ بوتا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے ریجن توکا انڈسٹریز نہ بوتا۔ تھرڈ ورلڈ کنٹریز آنی اے استیں جنجال۔ ہاں۔ یکے ایشن کہ ادا ایگریکلچر بوتا۔ ہاں۔ سورس یکے ایگریکلچر بوتا، یکے مالداری بوتا۔ دومی ایشن کہ ادا سمال انڈسٹریز، ہاں۔ ایشی نیمگا مارا روگ کپی۔ ہاں۔ سمال انڈسٹریز ہے۔ مرچی دنیا توکا چائنا ہر لوگا یک فیکٹری ہے۔ ہاں۔ بلے ایشیں کہ مارکیٹنگ ءِ زیادہ ضرورت آنا نبی۔ مارکیٹنگ گورنمنٹ کنتے، چائنا گورنمنٹ کنتے، تو چیزا بنائینے۔ ہاں۔ مارکیٹ ءَ گورنمنٹ آرا زوری، او آئی واسطہ مارکیٹنگ گورنمنٹ کنتی۔ ایدا مارا اے کنگ کپی، ہمے گورنمنٹ ءَ ہم کنگ کپی، ہمے کہ استیں، اے کہ انویسٹرز آں، زردار آں، ایشانا نوں وتی ہمے پیٹرن ءَ کمو چینج کنگ کپی، یک ایشیں کہ ٹریڈیشنل ایگریکلچر ایشرا ختم کنگ کپی، ہاں۔ ٹنل ءِ نیمگا، سولر ءِ نیمگا آ کپی۔ دومی ایشیں کہ مالداری ہم نوں فارمنگ لوٹی۔ ہاں۔ نوں آ مالداری کہ استے آ کہ روایتی بوتا، آ روایتی مالداری کار نہ داں، درد نہ وا۔ جی۔ سیمی ایشیں کہ سمال انڈسٹریز۔ ہاں۔ مزنیں سطح کہ استے انڈسٹریز نبی، بلے